چکانی چاچ ءَ ہلک لڈی وڑیں چاچ سک باز انت۔ ما اے کلاں یک رد ءَ کاریں۔ ہلک لڈی، ملک لڈی، بوجوسر ہمود انت، چہ واجہ مچ انت۔ ہلک لڈی ترکت پاد ہمود انت، چہ ناہے گڈگ انت۔ ہلک لڈی ہرت پد ہمودا انت، چہ تگرد پد انت۔ ہلک لڈی نیلیں بوز ہندا مانیت، چہ واجہ پریں پر۔ ہلک لڈی، ملک لڈی دپ ہٹ ہمودا انت، چہ واجہ تندوریں۔ تندور کس گوں وت برت نہ کنت۔ ہلک لڈی مزار چمبہ ہمودا انت، چہ واجہ چتر پدیں۔ ہلک لڈی پرہدپ ہمودا انت، چہ واجہ چات انت۔ چات ہم برگی چیزے نہ انت۔ ہلکاں لڈتا ڈنڈائیں مڑ ہمودا انت، چہ واجہ منڑی انت۔ ہلک لڈی سے جیلڑی ہندا مانیت، چہ واجہ کتگدانیں کتگیں۔ ہلک لڈی دیم پدائین انت، چہ واجہ توپکیں توپک۔ و دو سے اے دیم ہا باری چارینش دگرو۔ تنک تہار انت، بہائی 30,000 انت، چہ واجہ توپک انت۔ ہلک لڈی کوری بوز ہمودا انت، شی مشکی رنگ انت، مشک رنگ انت گواز۔ و یک دگہ دو سے دگہ منتا۔ ہلک لڈی نیلیں بوز بستہ۔ ایشرا جاگہے مہلوک چشی گوشیت۔ ہلک لڈی نیلگیں بوز دوارا انت۔ معنی ہمے چولے پر انت۔ ہلک لڈی ماہپری وتی سرا پار ریچیت۔ ایشی معنی انت گدان چوڑگ۔ و من رواں پہ تو روت، من ننداں پہ تو نندیت، چہ واجہ ساہگیں۔ یا من جزاں بنڈری جزیت، من ننداں بنڈری نندیت، ہم ساہگیں۔ جند اینچو، دمب دو اینچو، سوچن و بندیکیں۔ منتوار واجہ، ایشانوں گوشت۔